دروت و درہبات ات منی مڑاداریں چاروک و گوشداروکاں، ہر کجا ات وشدل و شادان بات ات۔ مرچیگیں اے تامر ءَ من پہ بلوچ راج ءِ ہاترا یک جارے وتی شنگ کنگ ءَ، یک دزبندی یے کنگ ءَ کہ مرچاں ما یوٹیوب چینل ءَ باز ہنچیں چیز گندگ ءَ ایں کہ آ مئے بلوچ راج ءِ دود و ربیدگ ءَ گوں ہمگرنچ نہ آں۔ نزاناں کہ اے یوٹیوب چینل ءِ تہا اے بلوچ راج ءِ ہما کساں کہ آ بلوچ راج ءِ دود و ربیدگاں سرپد نہ آں، شنگ کنگ ءَ آیاں، یا بلوچ راج ءِ ہما دشمناں کہ بلوچ راج ءِ راجدپتر ءَ لوٹاں پولنگ بکناں۔ مرچاں دودے پر اتکہ کہ بازیں مئے زال بولانی و ہما واجہانی کہ آ وتی دود و ربیدگاں سرپد نہ آں، ہنچیں گپ و تران کننت و پدا ریکارڈنگ، تواربندی دروشم ءَ دینتش و پدا یوٹیوب ءَ شنگش کناں کہ بے سلکیں گپ و تراناں، ہما گپ و تراناں کہ آ بلوچ راج ءِ دود و ربیدگ ءَ ہمگرنچ نہ آں، یا زایاں، یا بداں، یا مستی و ہنچیں گپاں کہ ما ادا پہ بلوچ راج ءَ آ گپ شات نہ باں کہ، بلے ہما مردم کہ یوٹیوب چینل ءَ چاراں، الم ءَ کہ آہاں گوش داشتگ انت کہ ریکارڈ کنگ بوتگ انت، بلوچ راج ءِ نام ءِ سرا جنین و مردیناں کہ گپ جناں، تواربنداں، عشق و عاشقی ءِ زاہ و بد، ہما مستی و بے ننگیں ہبر کہ پہ بلوچ راج ءَ یک عیبے۔ چونکہ وہدی مردماں گوشتہ کہ بلوچ ءِ جند ءِ بزانت، بزاں ہما کہ بے عیب انت۔ ہما ذات ءَ گوشاں کہ آ بے عیب انت و بلوچ بے عیب بوتگاں۔ پمیشکا بلوچاں وتی بلوچی ءِ سرا پہر و شان کتگ۔ بلے ما اول ءَ بزانیں کہ بلوچ ءِ بزانت چی انت۔ وہدے کہ ما بلوچ ءِ بزانت ءَ سرپد بیں، گڑا ما بلوچ راج ءِ ہما ساپ و پلگاریں و ساپیں دود ربیدگاں پولنگ نہ کنیں۔ بلوچ ءِ بزانت اوپاریں، مڑاداری ایں، سرمچاری ایں، دورچاری ایں، ننگ و غیرت ءِ پہریزگ ایں۔ وتی قول و قرارانی سرا اوشتگ، بزاں لبز و قبض، میار جلی، مہمان نوازی، مسترین عزت و کسترین سرا رحمدلی کنگ، پت و ماتانی ہزمت کنگ، آیانی گپانی منگ، یعنی وتی مات پت ءِ ہدمت ءَ بکن و آہانی گپانی منوک و وتی نیگراہ و راجی کماش شانی عزت و شرف کنگ، اے بلوچ ءِ بزانت انت۔